نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم، تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. صدق الله العظيم. درود شریف بوانے۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. ریان تو اودنے، عبدالسلام تو اودنے۔ منی واجہ دوست و براتاں، مروچی دومی جمعہ ایں۔ من حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ءِ حالات زندگی، واجہ ءِ کمال، فضیلت، واجہ ءِ عدل، واجہ ءِ انصاف، واجہ ءِ حکمرانی بیان کنگا۔ کوشش کنگ ءَ مرچی واجہ ءِ شہادت ءِ واقعہ بواناں، بلے ٹائم کم ایں، اگر نہ بو گڑا انشاءاللہ دیمے جمعہ اے موضوع ءَ را ما وتی ختم کنیں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ مسلمانانی خلیفہ ایں، دومی خلیفہ ایں۔ ٹھیک ہے؟ 22 لاکھ مربع سرزمین سرا حکومتی کنگا ایں، بلے آئی انصاف اور آئی عدل ءَ بچار، آئی عاجزی ءَ را بچار، آ مردم حیران بی۔ امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نامہ وقت کہ کافر اشکنا، آن چمانی واب شتا، حیران باریں چونی مردمی، چونی مردمی۔ دھیان شبا۔ واجہ مسلمانانی خلیفہ ایں، شپا گشت کنگا ایں، ترگا ایں۔ چو مہ بی کہ ما مسلمانانی خلیفہ، یک مسلمانے اگر تکلیف تہا بہ بی کہ ما سرپد مہ باں، چو مہ بی قیامت روچا منا اللہ جست بکن۔ مرچی ہر مردم زر داں کہ ما وزیر بہ باں، صدر بہ باں، تاکہ ما خوب بکمائیناں۔ آ چارتا ما مسلمانانی بادشاہ و خلیفہ ایں، بلائیں بوجی مئے سرا ایں، امانتے۔ چو مہ بی کہ ما غیر ذمہ داری بکناں، اللہ مارا جست بکن۔ اے آنی ذہنیت بوتا۔ شپا گشت کنگا ایں امیر المومنین۔ غلام گونی اسلم رضی اللہ تعالی عنہ۔ رواں چہ اسلم، اے جنگل ءَ مرچی ادا تمبوے لگتا۔ معلوم بی کہ قافلہ والا اتکا، آئی شپا ادا داشتا، شپا گپتا، شپا داشتا، ہمدا۔ آئی چارتا صبح بی من پدا شہر تہا رواں۔ اسلم برے من تو ایشی خیالداری کنی، حال و احوال کنی، بنے چی حال توکا ایں۔ وھدے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نزدیکا کہ سلام دا، آ مرد ای جواب دا، شی منا اجازتی من نزدیکا بیاں؟ مرد گوشی بیا۔ گڑا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ چاری کہ تمبوئے توکا یا جنی آدمی پریادے، گروگے آوازے۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جست کا، واجہ کار تمبوئے توکا گروگے آوازے، چونیں گروگے؟ آ مردکار گوشی تو وتی کارا کن، برو ترا چی کارے؟ پجہ نیاری۔ من نرواں، تو منا بگوش گوں۔ گوشی کہ منی چک ءِ لوگی بزاں، آ کہ لاپ ءَ کور ایں، تو لہذا آئی ءِ یعنی کہ چک ءِ پیدا بوگ ءِ وقت قریب ایں، آئی ہما درداں کہ آئی ءَ شروع ءَ، آ پمشکا تکلیفی۔ شو دگہ ہچ جنی آدم آئی کرا نے؟ گوشی انا۔ حضرت امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ تیز رو وتی لوگا۔ شو ام کلثوم، تئی مقدرہ اللہ پاکا مزنی خیر کاری لکھتا، ثواب کاری لکھتا، تو کنے؟ گوشی امیر المومنین، چی انگا؟ پلاں جنگل یا جنی آدمی ء تکلیف توکا ایں، چلگ بوگی آئی مسئلہ ایں، تو روے آئی مدد کنے؟ اے جنی آدم گوشی او من تیاراں، اگر تو راضی ئے۔ گوشی گڑا چلگ بوگے ساماناں دران بزور، آ زورتی۔ بسم اللہ راہ گراں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اشانی واسطہ کمکیں ورگ زوری بیت المال کہ من اشانا بنائیناں بدیاں، مردکار شدیکیاں، ڈال مال زوری، ٹھیک ہے؟ اودا سر بی جنی آدم تمبو تہا رو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ادا آسارا روک کن، منجلا ہاپ مان کن، آنڈیا را ڈالاں مان کن، ادا کنور شروع۔ ساعتیا بعد تمبوئے توکا، خیمہ توکا آواز ات، امیر المومنین وتی دوستا و سنگتارا حال بدے، خوشخبری بدے کہ ترا اللہ مردیں چکے داتا۔ وھدے کہ اے گپ کہ مردا اشکو، اے مرد گھوڑگا لگے، مئے امیر المومنین مئے خدمتا کنگا ایں، مئے بادشاہ ایں، مئے خلیفہ ایں، اور وتی جنین را آورتا۔ چی مگا برائیں؟ اول من شمئے خادماں، خدمت کنوکاں، رندا من شمئے بادشاہاں۔ تو ورگ بنانی، تو مردارا تمبو دیم داں، آ ورن تو اشاں پدا کاری مردکارا گوشی تو بوار۔ ام کلثوم کئیں؟ بی بی فاطمہ جنکیں، حضرت علی چکیں، واجہ محمد رسول اللہ نماسگیں۔ واجہ چکے نام ہم کلثوم بوتا، مئے شمئے نبی۔ ٹھیکی؟ اے فاطمہ چکے نام ہم کلثومی۔ تو منی واجہ دوست و براتا، مرچی یک عام مردمی وتی جندے مات و پتانی خدمت تیار نہیں کہ ہما مات و پتاں کہ آئی رودینتا، ٹھیکی، باقی وزیر و غزیر و سربراہ و انتظامیہ آئی گپاں بل۔ ما کہ وتی ہمے مات و پتاں کہ مارا رودینتا، ہمے ماتا کہ مئے گدانا رلیانا ششتا، مرچی ما اشی خدمت کنگا تیار نئیں۔ چک چار کتابے وانتا، انگلش زان، آنو مات و پتانا وتی جست نہ کن۔ افسوس ہے بھائی۔ اے یک نیمگا مسلمانانی بادشاہیں، دومی نیمگا یہ کار و پاداں بچار کہ چنچو خدمت کنگا ایں۔ دگہ یک واقعہ ہے۔ یک رندے حضرت عمر رضی اللہ تعالی عنہ پدا ہم ہمے غلام ہمراہ اسلمے گا گشت کنگا ایں شپا۔ چاری کہ یک تمبوئی لگتا، گونڈواں گرواگا۔ حضرت عمر سلام دا، جنی آدم گوشی، من بیائیں نزدیکا؟ گوشی، بیا۔ چی گونڈو چیا گرواگا؟ شدے وجہ۔ گڑا منجلا چی ما؟ آپی ما۔ ہچ نی، ما جنگل ء نندوکیں، دیہات ء، گاؤں ء۔ ما گوشتہ شر ء کائیں، ما امیر المومنین ء چی مدد لوٹیں۔ ٹھیک ہے؟ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ ای گپا را اشکو۔ غلام روی شاباش، سیدھا شو بیت المالا، ٹھیک ہے، آرت زو، چربی زو، وغیرہ سامان زرتاں، گونی تا کتاں، پیسہ ہم مان کو، درم۔ غلام ء گوشت، منی بڈے دے۔ غلام ء گوشت، واجہ، من تئی غلام آں، من وت بڈے کناں۔ گوشی، اسلم منی بڈے دے۔ اسلم ء گوشت، واجہ، من وت بڈے کناں۔ گوشی، اسلم، قیامت ء روچ ء تو منی بوجا بڈا کنے، آ روچ ء کس کسی بوجا را بڈا کت نہ کن۔ تو لہذا آ روچ ء تو عمر ء بوجا را بڈا نہ کنے۔ تو لہذا ایشی ء را عمر ء بڈا بدے کہ بلی عمر وت روتے۔ اے عمر ء ذمہ داری۔ تو آ واجہ مسلمانانی خلیفہ ایں، 2 لاکھ مربع سرزمین سرا حکومتی کنگا ایں۔ آئی دور حکومتیا ایران شکست ہوا، مسلمانانی قبضہ تہا کے، روم شکست ہوا، مسلمانانی قبضہ تہا کے تیں۔ ٹھیک ہے، اودا ہر جاگہ اسلام جھنڈا لگگا ایں۔ بچارے خلیفہ، من واجہ دوست و براتاں، خلیفہ کردارا بچارے۔ اودا روت و جنی آدم ہمے آسرا روک کنت و ہوپ کنت، تو ورگ بنائینی، گونڈوان داں، گونڈو ورگا لگاں، گل باں، ہمدا نندی۔ جنی آدم ءَ گوشت کہ امیر المومنین لائق توئے، مردماں عمر ءَ را امیر المومنین بنائینتا۔ بادشاہ لائق توئے، مردماں عمر ءَ را کہ مئے بادشاہ بنائینتا، تو مئے چو خیالا کنگا ئے۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ ءَ گوشت، تو صبح سرا کہ خلیفہ ءِ ملاقات ءَ کائے، بادشاہ ءِ، تو انشاءاللہ منا ہم ہمودا گندے۔ ادا من شمارا یک گپے گوشگ لوٹاں۔ منی واجہ دوست و براتاں، چونیں بلائیں ہستی بوتگا، وتارا مٹائینتا، مردمانی خدمت کتا۔ ہر مردم خدمت کن، واجہ جوڑ بی۔ ہر مردم وتی رشتہ دار و غریبانی مدد کن، اللہ ایرا واجہ جوڑ کن۔ ما واجہی ہم لوٹاں، بلے خرچ کنگ و خدمت ہم تیار نہ ایں۔ اے وڑ نہ بی۔ کسی لوٹی ما حقیقی واجہ بہ بی، وتی قوم ءِ خدمت ءَ بکا، علاقہ ءِ مردمانی خدمت ءَ بکا، اگر میر و معتبریں، گڑا منی واجہ دوست و برات، اگر آئی ءَ دردے گی، تکلیفے گی، پورے بازار ءِ مردم آئی واسطہ گری۔ حقیقی نمائندہ بہ بی، ہاں، وترا خادمی بہ سمجھی، اش کہ نام سربراہ مہ بی، خدمت بکا۔ تو من واجہ دوست براتاں، مسلمانانی بادشاہیں، خدمت کنگائیں، بلے اللہ ءِ واسطہ کنگائیں۔ مرچی اللہ معاف بکا، ما یکیا 2 کلو دان دئیں، آر دئیں، سیمی مردم ءَ گوشی، واجہ منی ویڈیو بنائیں، سوشل میڈیا تو کہ یلہ دے تاکہ بزاناں من بلائیں شریں کارے کتا، دو سے مردماں ما آرت داتا۔ تو اگر اللہ ءِ واسطہ داتا، عبدالسلام سیدھا نہ چونی ترا۔ تو اگر اللہ ءِ واسطہ داتا، و آ ایر انت تئی واسطہ۔ اگر تو نام و نمود و شہرت ءِ واسطہ داتا، گڑا من واجہ دوست براتاں ہچ نہیں تئی واسطہ۔ ہمے واسطہ حدیث شریف ءِ تہا کہ راستیں دست ءَ بدے، چپیں دست سہی مہ بی۔ کہ مطلب ہمیش کہ اللہ ءِ واسطہ بدے، بس منی اللہ راضی بہ بی۔ کسی سہی بی نہ بی تو اے پرواہ مدار، بس منی اللہ منا چہ راضی بہ بی۔ بس۔ اے دو واقعہ، منی واجہ دوست براتاں، سیمی واقعہ گوشداری۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اعلان کت، قانون پاس کت کہ ہر چکے کہ شیر مچگا یلہ داں، یعنی کہ ہما شیر مدت یہ پورا بی، آ چک ءِ وظیفہ بیت المال ءِ توکا جاری بی۔ اے واجہ اعلان کو۔ مئے ملک ءِ توکا ہم ہمینچو سک زر باز ایں، اگر ہر گونڈو ءِ واسطہ وظیفہ نان دیگ بہ بی نا، انگا زر سر کے۔ بلے مئے زر غلط لگگا۔ عوام ءِ سرا خرچ نہ بوگا، منی واجہ دوست براتاں۔ غریب و جنوزامانا دیگ نہ بوگا ایں۔ اے نہ کہ زر نہیں پاکستان توکا، زر باز ایں، زر بلے عوام ءِ دستا نیاں۔ تیگی ہر کس وتی واسطہ کمائینگا ایں۔ تو منی واجہ دوست براتاں، واجہ اعلان کو، ہر گونڈو کہ شیر مچگا پارگ بی، نی کہ آئی شیر پچ بی، ٹھیک ہے، شیر ورگ مدت ختم بی، آئی وظیفہ جاری۔ ٹھیک ہے، وظیفہ جاری، واجہ اعلان کو۔ تو منی واجہ دوست براتاں، حضرت عمر یک رندے گشت کنگا دمی بو، ات یک دیوار یا تکب بو۔ ہمدا گوزگا چارے گونڈوے گروگے آوازیں، واپسی ات پدا چارے گونڈوے گروگے آوازیں، سیمی رندا ہمدا نیش چارے گونڈو سک گروگا ایں، دروازگے ٹوکے مردے درات۔ چونیں شمارا؟ من سیمی رندے من رواں ادا کاں، اے تئی چکے گروگے آوازیں۔ ہاں، چون اے تئی چے مات چونیں کہ چکارا سنبھالت نہ کاں، سڈینت نہ کاں چیا؟ ہاں، پہ جنیات میں امیر المومنین گد مان داتگاں، عام مردم حساب ایں۔ شی واجہ گوانڈو اے وجہ گروگا ایں کہ ما گوانڈوارا شیرا پچ کنگاں کہ ورگے بدیاں۔ مات گوشی ما شیرا پچ کہ ورگ بوا تاکہ بیت المال چہ مارا وظیفہ برسی۔ تو حضرت عمر ای گپا را اشکو پشت مان دگشی، او او عمر، تئی وجہ چی بارے چچو ماتاں و چکے شیر پیسرا پچ کتا پیسہ ءِ خاطرا، اے چونیں قانونے تو بنائینتا؟ صبح سر بو اعلان کو، کیو مردماں، چکاناں پورا یا شیر میچینے 2 سال تک، قانون چینج نو، ہر چکے کہ دنیا توکا پیداک بی، آئی وظیفہ جاری۔ اولا کہ شیر پچ بی وظیفہ جاری، نو یہ قانون ختم۔ اے قانون ختم۔ نو ہر چکے کہ پیداک بی، آئی وظیفہ بیت المال چی جاری۔ مرچی برطانیہ، نیویارک، دگہ ملکانی توکا ہر چکے پیداک بی، بیت المال چی وظیفہ جاری۔ گوش دارے۔ سابقہ چانسلر پنجاب رفیق احمد گوشی، من شداں ڈنی ملک برطانیہ، اودا لکھتگا، یعنی کہ لا عمر، ٹھیک ہے، لا عمر نام لکھتگا کہ یک فنڈے کہ گونڈے چوکانی یعنی کہ مدد کنگ بی، انگلش لکھتگا۔ من حیران بوتوں، لا عمر، عمر تو مئے دینگی، ٹھیک ہے، عمر ما زانیں، اے چونیں نامے؟ شی گڑا ما اودا ملاقات کو مردیا، گوشی واجہ، ای کہ کا نام من داتا، چونیا؟ شی کہ واجہ، ای من شمے مسلمانانی خلیفہ چی دیستا کہ آیا قانون پاس کتا کہ ننکیں چکے وظیفہ جاری بی بی، تو لہذا ما پمیشکا ای نام سربرا ای نبشتہ کتا کہ لہذا ای مارا حضرت عمر نیمگا رستا۔ غیر مسلم صحابہ کرامانی طریقہ را زورگا، آنی ملک توکا امن پیداکی۔ مسلمان اللہ و اللہ رسول تعلیمات یلہ کتا، روچ پر روچ پشتا روگائیں۔ حضرت مفتی شفیع رحمت اللہ علیہ گندی تو زانے کہ مسلمان روچ پر روچ پشتا روگا، زوالا شکار بوگا، تو بزان کہ اللہ آسمانی تعلیم، واجہ محمد رسول اللہ طریقہ اشان یلہ کتا۔ اگر تو دی کہ غیر مسلم کہ روچ پر روچ ترقی کنگانی، ملک توکا امن بوگائیں، تو بزان کہ غیر مسلماں اللہ و اللہ رسول چیزی تعلیمات سربرا عمل کنگا، پمیشکا ملک توکا امن ایں۔ اودا غیر مسلمانی ملک ایں، خیر، بلے اودا امن ایں، انصاف ایں، ٹھیک ایں، یکی دومیا کام کا تکلیف نہ دیاں۔ سمجھے بزاں کہ مرچی چوشیں روچے یا تربتا یا لاشے نہ کپی۔ ٹھیک ایں، مردم چار پیسہ کاتے وتی براتا جاں۔ ذاتی گونڈکے گونڈکے زمینی مسئلہ چکے سربرا اڑتگاں، یکے را زرداں واجہ ایشی گوازیں۔ چونیں بلائیں نقصے گپ۔ ہاں؟ معمولی معمولی گپیں سربرا واجہ ایشی را گوازیں، ای منی رکاوٹے۔ اے بلائیں نقصے گپ من واجہ سمے، قتل بلائیں گناہ ایں۔ یک مردمی، یک مومنی جانا بہ بچارینی، آئی گویا پورا انسانیت جان بچارینی۔ تو من واجہ دوست براتا، مردم گناہ چی ببچی۔ اللہ رسول آورتگی دین سربرا عمل بکا۔ اگر ہر بازار و ملک و میتگ و لوگانی توکا عمل بی، انشاءاللہ آ لوگ توکا امن و راحت و سکون کہ من واجہ دوست براتا۔ تو حضرت عمر ءَ اعلان کو، ہر چوکی کہ پیداک بی، آئی تنخواہ جاری، آئی تنخواہ جاری۔ تو منی واجہ دوست و براتاں، دگہ یک واقعہ ایں۔ دگہ دو واقعہ وانی گپا ختم کی کہ ٹائم پورا ہو گئی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اعلان کو، شیرانی توکا آپ مان مہ کنے۔ ہمیچو شیر کہ شمے دلوت و جانور دیاں، ہمیشہ بہا بکنے بس۔ دگہ ملاوٹ مہ کنے۔ تو واجہ یک رندے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ گشت کنگائیں۔ یک ماتی و چوکارا گوشگائیں، پادا منی چوک، شیریں تہا آپ مان بکاں۔ اے جنین چوک گوشگا لگے، اما امیر المومنین اعلان کتا شیریں تہا آپ مان مکنے، تو گوشگا شیریں تہا آپ مان بکاں۔ چی منی چوک، نا امیر المومنین مارا گندگائیں، نا یہ نمائندہ کسی مارا گندگائیں۔ چوکا درائیں، منی مات، امیر المومنین تو مارا نہ گندگائیں، عمر، عمر خدا مارا گندگائیں۔ حضرت عمر اے گپ پیش کو۔ صبح سر بو، آتکے لوگا، شیو منی مات، منی مات، ما لوٹیں کہ منا بچکی ہستے نامی عاصم، تئی اے گوانڈواں خاموش کنے۔ منا بچکی ہستے نامی عاصم، ما لوٹاں کہ تئی اے جنکے گما ای نکاح بی بی۔ گوشی واجہ مسکرا مگاں۔ شما مسکرا نہ کنگا اوں۔ تو واجہ ما و غریب و بزگ ایں جی پرواہ نے۔ بلے آ ایمان کہ تئی چوکا سینہ توکا موجود ایں جنکے، اے ہر کسی تہا موجود نہ ایں۔ شمے دوشگیں گپ ما اشکتگ، شما چے گوشگا بوتگے؟ تئی چوکا گوشتا امیر المومنین نہ گندگائیں، بلے آئی خدا گندگائیں۔ تو واجہ عاصم گوما نکاح بی۔ نو عاصم ءَ چہ چوکے پیداک بی، چوکے نامی لیلا، جنکے۔ لیلہ نکاح بی حکم بن مروان گما۔ حکم بن مروان چوکی بی نام بی عبدالعزیز۔ عبدالعزیز چوکی پیدا بی نام عمر ثانی، عمر بن عبدالعزیز۔ ای ہما عمر کہ اچو انصاف کتا۔ اے عمر ثانی گوشاں، اے اچو انصاف کتا، اے دورا گرک و پاساں یک جاگہ چرتگا۔ عمر بن عبدالعزیز، اے حضرت عمر رضی اللہ تعالی عنہ، یعنی کڑاسگ چوکے۔ عمر بن عبدالعزیز۔ وہدے کہ جنی آدم اے وڑیں تقوادار و پرہیزگار بی، گڑا اے وڑیں چک پیداک بی۔ انو آئی دوست و براتاں، وہدے کہ آ جنی آدم آ اللہ چی ترس خوف کو، اللہ آئی رشتہ انتظام کو۔ مرچی جنی آدم کہ من جب تک میڈیا میاں، ٹک ٹوک میاں، منا رشتہ نہ رسی، من وتی حسنا ظاہر مکنی، منی نیمگا کس متوجہ نہ بی، اے ہم جنی آدمی کس نہ گندگا اندی، بلے اللہ آ چی ترسگا ایں، آئی رشتہ ہم انتظام بوگا ایں۔ آئی رشتہ ہم انتظام بوگا ایں۔ دومی نمبر منی واجہ دوست و براتاں، ہر مردم کہ اللہ چی ترسی گناہ ختم باں۔ نہ انسان وہدے کہ اگر اللہ ما ترسی نہ یا کس داشت نہ کن۔ شما گوشے کیمرہ مردم داری نہ۔ تربت بازارا چچو کیمرہ لگتا۔ تربت دکانداراں دکان تو چچو کیمرہ لگتا۔ من اب دزی کم بوگا ایں، قتل غارتی کم بوگا ایں، انا۔ جب تک کہ انسان دلے تو اگر اللہ ترس مبی منی واجہ دوست و برات، آئی را کیمرہ گناہ چی نداری۔ آئی کیمرہ گناہ چی نداری۔ اللہ ترس و تقوی یک اچیں چیزی ہر انسان دلے تہا بی بی۔ آگا تنہائیں یا مردمانی توکائیں یا مجلساں یا گناہ نہ کن۔ مرچی نوجوان چاراں کہ من تنہا اوں، کمرہ توکا کس نہیں، یا خوب گناہ کن، غلطیں تصویر و ویڈیوز چاری۔ باز کمبلا پر دنت و ویڈیوز چاری۔ سمجھے پیداگیں؟ او با وتی تنہائی یا گناہ توکا گوازینگائیں۔ تو منی واجہ دوست و براتاں، تو اللہ نبی فرمائیت، ہر مردم کہ ملاوٹ کا منی امت چی نہیں۔ واجہ چو ناراض۔ چی گوشگیں واجہ؟ ہر مردم ملاوٹ کن، دھوکہ داں، آ منی امت چی نہیں۔ کافر ہم اللہ نبی امتی آ، بلے واجہ گویا اشانی زورگا تیار نہیں کہ من اشاں چی ناراض ہوں۔ نی منی طریقہ زورگا تیار نہیں، چہ پیما منی امتی آ۔ من واجہ دوست و براتاں، ہر مردم کاروباری کنگائیں، تجارتی کنگائیں، ملازمتی کنگائیں، حتی الامکان کوشش بکن کہ من ملاوٹ نہ کناں، من دھوکہ نہ دیاں۔ سمجھت کہ ہما رزق حلال ایں، آئی را کمائیں، انشاءاللہ تعالی اللہ پاک تئی رزق توکا برکت مان کاں، تئی اولادانی ہم زندگی توکا برکت مان کاں، آن ہم لا علاجی بیماری چہ اللہ حفاظت کاں، ترا ہم اللہ سکون داں۔ تو من واجہ دوست براتاں، اگر نہ، وہدے کہ گڑا حرام کیتی، گڑا آ لوگ توکا سکون در کے۔ حرام کیتی گڑا حیا ہم در کیتی، حرام کیتی گڑا ایمان ہم در کیتی، حرام کیتی گڑا منی واجہ دوست براتاں بے امنی بیتی، قحط سالی بی۔ تو آخری گپا چہ گپا ختم کنی۔ عرب سک شوقین ء۔ اچ کہ نا ما شما کرکٹ و فٹبالی شوقین ء۔ سجگی شپ نوجوان، جنین، مردین کرکٹ فٹبالی چاراں کہ ورلڈ کپ چلگا انت، تیگی سجی شپ آگا۔ صحابہ کرام آگا بوتگا، نفل وانتا، دعا کتا۔ حضرت علی تو ریش گرتگا، اے اللہ تو علی اے اسپیتی ریشاں بچار، معاف بکن، قیامت رسوائی مکن۔ ما مچی سجی شپ آگائیں، نماز میں فجر قضائیں، تیگی ہچ سد و سما نیست۔ شرط ہم بندگا پلانی کٹی، اوجی پلانی کٹی، جوا بوگا ہم۔ تیگی تو من واجہ دوست براتاں، عرب ہیں تو ایک لیبی بوتا گھوڑا ریس۔ سک شوقین عرب، اشتر ریس، گھوڑا ریس ہے۔ تیگی گڑا واجہ ای لیبی بو، گھوڑا ریس بو۔ گورنر چوک عمرو بن عاص چوک گونی بو عبداللہ۔ خیال واجہ انگو کنے، گورنر چوک، نامی گرامی مردم، گورنر چوک، عمر بن عاص چوک گونی عبداللہ، ای گھوڑا ریس توکا۔ یک عام غریبی ہم حصہ زرتا، عام غریبا چونکو وتی گھوڑا را تاچینت، ای با گورنر چوکا را گوازینت دیما درات، گورنر چوکا چارے ہے، اشی اوقات، اشی کہ منا گوازینت، اشی جج چابکی، تئی اوقات چی، ما عزت والا ہیں، سردار ہیں، خاندانی مردم ہیں، تو منا بگوازینے۔ تو واجہ اشی ء ہچ نہ گو، ای شو مدینہ، مدینہ شد، امیر المومنین ء گوشی، منا واجہ انصاف بدے۔ بچار خوش قسمت۔ مسلمانان امیری نماز وت داں، جمعہ وت داں، عید وت دیاں۔ مچی میں وزیر گزیر قل اللہ نہ دانا، کجا دین و مسجد و مدرسہ نی حفاظت کنا۔ ٹھیک ہے؟ آ نماز، جمعہ، عید درا وت دیگا۔ عام مردم روگا وقت باشے گوں ملاقات کنگا۔ مرچی منی تئی وڑی مردم یک سچوے گوں ملاقات میں تیار نہیں۔ میں گپے گوش درگا تیار نہیں۔ مرد منی کرات بلائیں پرنسپل ہیں۔ تو من گوشی من پریشان ہوں، گو چیئے پریشان؟ پیری ات، من گو منا ٹیم نی، زی ات، گو چیئے پریشان؟ گوشی پلانی، پلانی، چوشیں مردماں، منی دست ہم نرسی، ای ہر رو منا لوگ دپا گاڑی من گیٹ دپا داراں، بری پیر کناں، چیز کناں۔ دو رند من تانا شتگوں، ایشانی ایف I R بکن، واجہ ایشان درخواست جمع کن، ایشان لوٹاریں، گوشتی ما ایشان گپت نہ کناں۔ سمجھت گے، ما ایشانی کارا مارا کار نی۔ تو واجہ واڑی بکن کہ ما چی بکن۔ من گوشت، اللہ خیر کن، تو یہ وظیفہ بوان، انشاءاللہ چیزے اللہ خیر کن، انشاءاللہ شاپا چیز اللہ حفاظت کا۔ تو من واجہ دوست براتاں، باید کہ ہر غریبی بھی امیری بھی قانون درستانی واسطہ یک بھی بھی۔ گڑا نو امن کے ملک توکا۔ غریبی بھی امیری بھی قانون یک بھی ملک توکا امن کے۔ اگر انصاف و عدل نہ بھی، امن نہیں من واجہ دوست براتاں۔ تو اے شو عام مردمی بادشاہ ملاقات شو، واجہ من انصاف بدے، چی مسئلہ بوتو تئی؟ واجہ من پلاں گورنر چکا مفت گدا لٹی جتا، شیاو کاتے نبشتہ کو گورنر تو بیا، چکا بزور بیا، گورنر سرپد نہیں چی مسئلہ ہیں، اللہ رحم بکن، مر واجہ لوٹ گئے۔ آت، چی ما ترا مصر گورنر بنائیں تا، چی واسطہ؟ ما ترا ای واسطہ بنائیں تا کہ تو مردمان انصاف بدے، مردمانی پریاد گوش بدار۔ تو کہ ای مرد تئی چکا ایشر جاتا، چو واجہ من سرپد نیا، ای مرد شکایت منی کرا نیا آورتا، اگر بیا آورتے من چکے پرواہ نہ کو۔ ٹھیک ہے؟ گورا ایشی لوگی تو چابکا بزور بجنی۔ ترا ہما ڈول جتگی بجنی، پتے دیما، گورنر دیما، او چوکا بجن جاتی۔ شر جاتی۔ شی بجن ہمیں عزت والا، شما سردار عزت والا ہی ہوا، شر بجنی شر جات۔ ٹھیک ہے؟ جاتی ہاں، حساب برابر کو۔ واجہ گورنر چوکرا سزا رسگا پتے دیما، ٹھیک ہے نا؟ ایشی نامی اسلام۔ ایشی نام قرآنی نظام، ٹھیک ہے، ایشی نام واجہ محمد رسول تعلیمات۔ اینو منی واجہ دوست برات ہر ملک توکا باں، ہر علاقہ توکا باں، ہر بازار توکا باں، ہر میتگ توکا باں، اگر عدل بھی، انصاف بھی، انشاءاللہ تعالی منی واجہ دوست برات، اگر لوگ توکا بھی، آ لوگ توکا ہم محبت کے، بازار تا بھی، ہم انشاءاللہ محبت کے، ملک توکا قانون نافذ بہ با، انشاءاللہ تعالی ادا امن کے دے۔ ہرچی من گوش شما گوش داشت، اللہ پاک مانا شمارا عمل توفیق بدا۔ اللہ زندگی دا انشاءاللہ تعالی دیمے جمعہ ما حضرت امیر المومنین حضرت عمر فاروق شہادت واقعہ وانا ای موضوع را ختم کنا۔ تو انشاءاللہ پدا حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہادت واقعہ را ما وانا۔ تو آخری گزارش ہمیش من واجہ دوست براتاں۔ اے محرم ماہ دو چیز عاشورہ روچ واجہ مارا تعلیم دتا، یا روچگ ببو دا محرم الحرام، یا واجہ ای حدیث توکا ملی کہ یک مردم چوکانی ورگا دسترخوانا زیادہ کشادہ کا، اللہ ای روزی توکا برکت مان کا۔ باقی محرم ماہ دگی بنی سبیل لگی، چی لگی، وترا جنا، چو کنا، آ کنا، ای درائیں چیز جائز نہیں۔ منی واجہ دوست براتاں، اسلام کو میچ نہ کنا۔ اللہ نبی دنیا یلہ داتا، حضرت حسین عمر بوتا 6 سال، گوش دارے، 6 سال، 6۔ او حضرت حسین 56 سال یعنی کہ زندگ بوتا۔ 60 ہجری حضرت حسین شہید بی۔ 56 سال چچو رند محرم ماہ اتکا، 56 رند اتکا۔ آیا ای مرچی کہ خرافات میں ملک توکا بوگا حضرت حسین ای وڑ کتا؟ اللہ نبی 40 سال عمرہ نبوت رستا۔ ٹھیک ہے، 63 سال عمر اللہ نبی وفات بوتا۔ 23 سال، یعنی کہ محرم ماہ 23 سال، 23 رند، 23 سال رند اتکا۔ آیا اللہ نبی وڑی خرافات کتگا؟ اچھی مچھی میں ملک توکا بوگا، مچھی وجہ ما پاتے پادا کار ہے، ما حضرت حسین نیازا دیگا، پلانی دیگا، چی کنگا؟ اے وڑی چیز نیستی۔ من واجہ دوست برات حدیث توکا روچگی ثبوت رسی، کسی روچگ بھی ٹھیک نہ بھی گناہ نہ رسی۔ اللہ مار شمارا عمل توفیق۔